السلام عليكم، جيسبر تكونوا كامل بخير وعلى خير. بون على بالي بلي راكم حاصلين في هذيك تاع او فوتو ويتو، حبيت انا ندير التصاور ونوريكم كيفاش درت التصاور نورمالمون صايره ان شاء الله. غادي نقلب لكم الكاميرا باش تشوفوا. بون بريميرمون تروحوا لهذو لي ماشين تاع او فوتو، هذوك اللي تلقاهم في لي سوبر مارشي جينيرالمون. فوالا نروحوا انا نوريكم كامل لي زيتاب. Choisissez votre produit en touchant l'écran. Kane Zouj. Utilisez des photos destinées aux documents officiels. Sélectionnez photo officielle sur la gauche de l'écran. Sinon, sélectionnez autre produit. Vous pouvez modifier la langue en sélectionnant un drapeau. Bon, premièrement, Khairo, les photos officielles. Allez, Wahda. Deuxièmement, dit photo officielle, passeport, carte d'identité et tout. On a dit que là, dire que tu as le permis de conduire. على حساب الاخرين لي زيكزيجونس تاع تاع واش اسمو تاع رينوفلمون دو تيتر دو سيجور، بيسكو هنا كاين الكود. فوالا هاوينا الكود، الاخرين ما فيهمش الكود. انا عندي ديجا هذه بصح ما حبش تمشي لي بيسكو ما فيهاش كود، هذه فيها كود دونك نخيرو هذه. يقول لك فوالا، يقول لك كاين دي زيتاب ايتو. كاينه اون رمارك، الماشين هذه ما ترجعش الصرف. دونك الا درت تاع 5 اورو دير 5 اورو، الا درت 10 اورو ما ترجع لكش الصرف. فوالا هنايا le paiement est à effectuer à la fin de vos achats. Attention, cette machine ne rend pas la monnaie. فوالا تخلصوا مع تالي، دونك تصوروا ايتو بعد كي تخلصوا. Vous avez choisi un produit destiné au document officiel. Pour que vos photos soient conformes, veuillez respecter les consignes affichées à l'écran. فوالا هذو هما لي كونسين. يقول لك ما تغمضش عينك، ما تدورش في المومون وين تدي لا فوتو اي تو ليسونسيال. فوالا هذو هما لي كونسين، ديروا اوكي كونتيني. Attention, nous allons procéder au réglage automatique de la hauteur de l'appareil photo. هما يريغليو هذا لاباراي، هذا الاخرين لوبجيكتيف. دونك انايا نهبط الكاميرا باش تريغلي لوبجيكتيف. Vérifiez que vos yeux soient positionnés entre les deux lignes horizontales. Pour modifier la position, utilisez les flèches sur la gauche de l'écran. Puis, appuyez sur OK pour prendre la photo. Voilà, هنا يقول لك لازم عينيك يكونوا في هذو لي دو تري هذو. دونك انا هنايا ما راهمش في لي دو تري. نخل انا نموديفي هنايا ايتو في هذو لي دو بوطون هذو. وكا عيني راهم في سوا في لي دو لين هوريزونتال. دونك فوالا ندير اوكي. Regardez droit devant vous. Attention. 3, 2, 1. Vous pouvez choisir cette photo ou prendre une autre photo. Donc c'est bon, Rahid dit la photo. Tu dis que j'ai dit la photo conforme, donc c'est bon. Tu dis est-ce que tu dis cette photo ou tu as dit que tu as dit que tu as dit que OK. Veuillez signer sur l'écran en rectangle blanc avec le stylet ou votre doigt. Pour valider votre signature, cliquez sur OK. On a signé à Kaukras. On va dire que cliquez OK. Pour le transfert. Pour autoriser le transfert, cliquez sur OK. On a dit OK, je transfère les données. Voici votre commande. Vous pouvez ajouter un nouveau produit. Si vous souhaitez procéder au paiement, cliquez sur OK. هنا نديرو اوكي باش نروحو نخلصو. دوكا هنا يقول لك اسكو تخلص بكارت فيزا ولا بالبي، ومن بعد كتخلصو على فان زيد تقول لك بلي اسكو نبعث لكم التصاور بار ميل ولا لا، تكتب لي ميل تاعكم. من بعد كتخلص دير اوكي، السلام عليكم، تخرج الاخرين، تخرج لي فوتو تاعكم يخرجوا هنايا في هذا اللي اسمو الاخر. هامينا لي فوتو تاعي هنايا. فوالا ها وين الكود اللي يقول لك عليه في الاخر في رينوفلمون تاع تيتر دو سيجور. فوالا جيسبر تكون هاد لا فيديو فاتتكم ان شاء الله. هيا ابتي سويس، تلاقاو في اوتر فيديو ان شاء الله. السلام عليكم.